your whole album with a third. Until I have more than the city than Sarah Jessica Parker. The deeper and deeper I go, it get darker. They say they want the old me, they want the young Sinatra back. The one that remembered, I'm never giving around the almanac. So hard they won't remember again. When it comes to hip hop, I'm indigenous to this. It's apparent I'm bearing down like a parent. When the beef is at stake, I'm Astros. My God level lyricism surpass flows. I'm much more than fast flows. Money talk, cash knows. Greatest I'll ever surpass those. That rap is that Bobby. This world is my contraption. Bobby. I was born and raised in it, son. Bobby. Talk, get kidnapped, son. Bobby. I don't really know why I rap, son. Ay. Money in the bay, yeah, I got some. Ay. Couple sports cars, yeah, I bought some. Ay. Logic never flex, Bobby, get it done. Ay. Yeah. Y'all don't really know where I come from. Come now. Talking that, I'ma come for him. What's good? Tell me what you really know about me right now. Anything I want, I get it somehow. That, it's that, give me the hand like John the Baptist. Ready to rip it, a hoof in the cat. This greatest alive like I'm Cassius. I put them all in they can't seem to get past it. I'm a, the master, the flow. And none of y'all ready for the master, get over. When Dodger get asked to know. Matter of fact, it's not impossible, just highly improbable. Like saying the police is a, but I'm liable to walk up in a station in blue face. Like the police, blue lives ain't a race. Whoever said this rap was never a race, this a marathon. A marathon, and carry on. Claiming that you really bad, you got your gym carry on. Liar, liar, I'm Mike, yeah. Number one till I die, will never retire. I am the messiah, I am the god of the god of. This is how we do it, yeah, I started, started. Yes, I started, started. Like, that rap is that Bobby. This world is my contraption, Bobby. I was born and raised in a son. Bobby, talk, get kidnapped, son. Bobby, I don't really know why I rap, son. Ay, money in the bay, yeah, I got some. Ay, couple sports, come now. Talking that, I'ma come for him. What's good? Tell me what you really know about me right now. Anything I want, I get it somehow.
cannonball. Hunger in my heart, I'm an animal. Porque todavía hay aire que respirar. Ooh, she never settled down for a second place. Looks so sweet, but you can't taste. See it in my face, she won't hesitate. She won't hesitate. La fuerza y el hambre que tiene mi gente. La raza morena. اهلا بكم متابعينا مشاهدينا في كل مكان. هذه اجمل تحيه مني محدثكم فارس عواض من هنا من ملعب الاليانز في تورينو. اليوم مباراه مثيره للسيده العجوز نادي يوفنتوس ضد منتخب البرازيل. مباراه كبيره ومرتقبه اليوم بتواجد كريستيانو رونالدو في مقابل البرازيلي نيمار. كريستيانو رونالدو هو معروف بقدراته الكبيره في الكرات الراسيه، أكيد لو استغلها بشكل سليم راح يكون فارق في المواجهة. أما نيمار فهو لا معروف بسرعة وانطلاقاته المميزة، واللي أيضا يمتلك من خلالها قدرة على اختراق أي دفاع.
خطوة كبيرة ومهمة أخذها يوفنتوس بالانتقال من الملعب القديم إلى هذا الملعب، ملعب الأليانز، خطوة لها تأثيرها أيضا على الفريق من الناحية المادية والمعنوية، وحتى أيضا أمام جماهيره وأمام مدرجاته القريبة من الملعب، الصخب اللي صار في المباريات، المدرجات اللي تغلي، خطوة راح تخلي الكثير من الفرق الإيطالية تسير خلف اليوفنتوس في هذا الطريق. هذه تشكيلة نادي اليوفنتوس اليوم، واضح من الرسم التكتيكي. شاهد الآن الفريق يعتمد طريقة الأربعة ثلاثة ثلاثة تقليدية واللي تعتمد على الأجنحة. والآن نستعرض أمام حضراتكم تشكيلة منتخب البرازيل في مباراة اليوم. الفريق راح يعتمد على طريقة الأربعة خمسة واحد الهجومية في هذه المباراة. ألكساندرو، كاسيميرو يتدخل، الله على قطع الكرة. روبرتو فيرمينو، تمريرة جميلة من فيرمينو، حلوة الكرة، يا سلام على البينية، في وقت مثالي يتدخل، بيشتت الكرة، بيخلصها في اللقطة الماضية، مناطق الخطر. رونالدو بيلعب كرة بينية، تقدم سريع يأتي، مباراة تبدأ برتم عالي، أجواء مثيرة، إثارة كبيرة من البداية. سنشاهد الآن ماذا سيحدث في هذه الدقائق، كل شيء يبشر حتى الآن بمباراة كبيرة. بيانيتش، ليوناردو بروتشي، بليز ماتويدي، فيرناندينيو جرا بشكل ممتاز، روبرتو فيرمينو، كرة سهلة بيمسك الحارس. لوكاس مورا، انطلاقة وبداية فرصة، ليوناردو بروتشي بيخلصها، بيبعدها بعيدة بمبدأ الأمان. كاسيميرو، فيرناندينيو، الكرة تحت سيطرتهم بعد ما تمكنوا من استخلاص الكرة والسيطرة عليها. تمريرة مقطوعة من ديبالا، حلوة الكرة البينية خلف المدافعين، حكم يحتسب ضربة زاوية. بيانيتش بيلعبها في وسط المنطقة، لم تشكل أي خطورة. الكرة بحوزة اليوفنتوس الآن، مانزوكيتش، باولو ديبالا، بيقرا بشكل سليم ديفيد لويز. برازيل تلعب بشكل جيد حقيقة على الطرف، انتهت المحاولة والكرة مع الفريق الخصم. بليز ماتويدي، كرة في الجناح، ماريو مانزوكيتش، كرة سهلة بيلتقطها الحارس. ممكن الفريق يستغل الوضعية ويبدأ هجمة مرتدة. برازيل تلعب بشكل جيد حقيقة على الطرف، فريق لازم يستغل فرصة الكرة المرتدة. كرة بتتشتت من الدفاع، تمريرة خاطئة تقطع بكل سهولة. باولو ديبالا، ممتاز توقع الكرة، شوف الكرة يستعيدها لفريق الآن، قطع ممتاز للكرة قبل أن تصل الخصم. فرصة كبيرة الهجمة مرتدة ممكن تشكل خطورة. يا السلام على الكرة البينية من ماتويدي، ديبالا عمل جيد في قطع الكرة. باولو ديبالا، الحارس يمنع الكرة، لكن الكرة ما زالت خطيرة. واضح غياب التركيز عند التمرير سبب انقطاع الكرة. ماريو مانزوكيتش، تدخل دفاع، ضربة حرة لليوفي، عمل رائع،
كرة ثابتة باتجاه المرمى، الحارس ينجح في الامساك بالكرة. كرة بينية بيضرب فيها خط الدفاع، كرة لم تشكل أي تهديد حقيقة. تدخل جيد، بليز ماتويدي، باولو ديبالا، فرصة والكرة في وضعية الهجوم. احتراض الكرة، تبتعد الكرة الآن عن الجميع. بليز ماتويدي، كاسيميرو، فرصة الهجوم مرتد في هذه اللحظات. تايسون، نقل الكرة لازم يكون بشكل أسرع لاستغلال الكرة المرتدة. دفاع يغلق الطريق ويمنع الكرة العرضية. جواو كاسيلو، إمريكان، تغيير لعب على الطرف والاعتماد على الاطراف. نيمار، تمريرة لا تكتمل من نيمار. رمي التماس، تياغو سيلفا، كاسيميرو، روبرتو فيرمينو، بيانيتش، دقة في التمرير. شوف اللقطة، شوف اللعبة، الكرة اللي تخرج من قدمه واللي تعرف الطريق. الله على الكرة، كرة بتصل وبتعدي من الخط الخلفي. حلوة الكرة البينية من نيمار في مكان سليم. تعادل في هذه اللحظات، مباراة تعود إلى البداية. الآن كل شيء وارد، كل شيء ممكن. لا يمكن توقع نتيجة هذا اللقاء، عكس كل التوقعات. شوف الهدف من الفريق اللي تعرض لضغط كبير في الدقائق الماضية. هدف التعادل إذن، النتيجة الآن 1-1. مانزوكيتش، قوة بدنية رائعة في الاحتفاظ بالكرة. تكافؤ كبير في مباراة اليوم، تتكلم عن الندية، وراح يكون أيضا على يوفنتوس بأن يقدم أفضل مستوياته لتحقيق الفوز في هذا اللقاء. بليز ماتويدي، يعرف كيف يمر الكرات. الله على نقلات الكرة، كيف يوزع اللعب في أرضية الملعب. كرة خطيرة على المرمى، تقدم يأتي في هذه اللحظات. سيناريو سيتغير بالنسبة لكل فريق بعد هذه النتيجة، نتيجة تعطي الأفضلية للفريق اللي تقدم. ضغوطات تتحول على الطرف الآخر. يوفنتوس متأخر الآن. إمريكان، ليوناردو بروتشي، بليز ماتويدي، كرة بتصل لرونالدو في الجناح. ضغط مستمر، تبادل الكرات، محاولة لإيجاد فرصة، إيجاد ثغرة في الدفاع. لعب جيد على الطرف من يوفنتوس، توقع جيد في قطع الكرة. فرصة كبيرة، الهجمة مرتدة ممكن تشكل خطورة. بعد صراع على الكرة، خطأ على اليوفي، بطاقة صفراء في وجه اللاعب، عليه الحذر فيما تبقى من المباراة. محاولة لمصلحة منتخب البرازيل، ممكن يسجل، ممكن الآن يا لوكاس. هدف بيريح الأعصاب، هدف بيزيل التوتر، هدف بفارق الهدفين، مزيد من الراحة. الأمور لم تنتهي. لكنها اقتربت الآن. إمريكان، باولو ديبالا، مانزوكيتش، باولو ديبالا حاول التسجيل مرة أخرى. شوف حارس المرمى في المكان المناسب، تصدى لهذه الكرة. برافو لوكياس مورا، تمريرة جميلة من فيرمينو، فرصة محققة بالضيع. لكن شوف حكم الراية، كرة كانت صعبة. هذه اللقطة اللي كان يتقدم فيها عن آخر مدافعين بفارق بسيط جدا، انطلاقة وبداية فرصة. كرة باتجاه الحارس يمسكها بسهولة. روبرتو فيرمينو،
عمل جيد في قطع الكرة. بيانيتش، كرة تصل إلى البرازيل. جواو كاسيلو، قطع سهل الكرة بعد تمريرة خاطئة. كريستيانو رونالدو، كاسيميرو، كرة بتقطع بعد عمل جيد حقيقة. تمريرة بتعود للاعب مرة أخرى. أمريكان، فرصة لكرة عرضية خطيرة الآن. إبعاد الكرة من جانب تياغو سيلفا. نيمار، لوكاس مورا، الحارس يتصدى ويتحدى. أبعد الكرة من مناطق الخطر. ضربة ركنية لصالح البرازيل. نيمار بيرسل الكرة في 18. بمبدأ الأمان المدافع بيخلص الكرة إلى رمي التماس، يبعدها من مناطق الخطر. باولو ديبالا، حلوة البينية من ديبالا. ضربة حرة لمصلحة البرازيل. ديفيد لويز، كريستيانو رونالدو، ماريو مانزوكيتش. ضربة حرة لليوفي. باولو ديبالا، فيرناندينيو، كرة بتنقطع بعد تحرك جيد من اللاعب. بيانيتش، ماريو مانزوكيتش، ديبالا، تمركز سليم من اللاعب، يعترض. هذه تصويبة، يحاولون بكل الطرق. الشوط الثاني ينطلق مع المنتخب البرازيلي. تمركز ساعد كثيرا في قطع الكرة. امريكان، مانزوكيتش، تسديدة قوية لكن بعيدة جدا عن المرمى. لقطة سيئة جدا في المحاولة الماضية. كاسيميرو، تمركز ممتاز وساعدك في قطع الكرة. ماريو مانزوكيتش، يبعد الكرة بعد هذا التدخل. تمركز الجيد الآن، يقطع من خلال الكرة. باولو ديبالا، بيانيتش، قد تتسبب هذه في مشاكل لدفاعات الخصم. قطع ممتاز للكرة قبل أن تصل الخصم. فرصة للهجمة المرتدة الآن. هجمة مرتدة، كرة بينية فيها خطورة الآن. هجمة ضاعت بدون أي خطورة. فرصة مع ويليام فيها خطورة. الله على هذا التدخل.